إني أحب محمداً والله خير شاهداً. يا ربي صل على المدى أبدا عليه مجددا. إني أحب محمدا والله خير شاهدا. يا ربي صل على المدى أبدا عليه مجددا. صلي وسلم سيدي ما جاء ذكر محمدي. صلي وسلم سيدي ما جاء ذكر محمدي. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. சஜாத் அகமது
السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. قلنا الجاهل فمن دونه إليه ومن أدنى الكريم يدنى الكريم أدنى الكريم يدنى الكريم قلنا الباطل باب دنيا إليه مدينة من إليه محمود إليه إليه باطل جبروك تدعي Thank you.
கட்டல் பாடலில் ஜீவானி திரு கண்மணி நாயகம் சொல்லமா பாடல் தலைப்பு மிக கருமையான தலைப்பு. பொதுவாக ஒரு ஹதீஸ் ஒன்று பெற்றோர்களை பார்ப்பதும் ஆனா அதனுடைய அவசியம் பேசுவார்கள். السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. الحمد لله نستعين بما نستغفره ونؤمن به نتوكل عليه. ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. واشهد ان لا اله الا الله واشهد ان محمدا عبده ورسوله تعالى. அலைக்கும் لا ربي عزم التعبد العبد إليه بمعرفة جمالك والناس اجمعين. صلى الله عليه وسلم على آيات المشاهدين المشاهدين والحمد لله رب العالمين. الله شاء الله نجد أن تعبد يوم واقع هو ليس فقط أمرك يمتعه بما يا ربي تسمى لأبقى تياسي بكرة يا ربي كل يوم تسمى معه بكرة அவர்களை
கடைசி வந்து நான் சென்ற பெருமானை ஈமான் ஆசிரியர்களாக இருந்தார்கள். சந்திக்கிறார்கள். பெருமானிக்கிறார்கள் பெருமான
أنا
على مور بالله يسديك الدار ولا الخطاب من الخطاب من أقصد يا ربي الله من الله يبين كيف تبتدي الدار رسول الله يسديك إذا ورد الله سماه من كاتنا تبتدي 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 من الله سماه من سماه من الله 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 الله وأنا أحاول أن أكون في المكان الذي أكون في المكان إن سبحانك إيمان بديا الله عليكم ورحمة الله وبركاته.